اورنگ زرگران دی ڈی ایس پی او ای سی چو حکومت در چکڑی دی دا مجول چارمین صاحب دا او دا مجول سابق جنرل سیکرٹری دا مونسینر نائب صدر دا خنزمان ٹھیک شولا دا حکومت در ریاض دا زبیر دا زبیر تا شرنگ چکڑی او اور راگا دکان تا ویلا جور چی گیر رموت لا چشتا ویلا تا جو چی گیر رموشت او در چکس نو اج راول تانے تا ڈرے کیو تیلا ولاب چے بان کمات لا جرم کرو سا ویلا جرم پر دا و ڈرے کے ولاد تا گڈا ولو قانون.